معزز سامعین اکرام، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ناظرین اکرام، امید کرتا ہوں کہ آپ سب خیریت و عافیت سے ہوں گے۔ اثار وظیفے میں آپ کا سواگت ہے، استقبال ہے۔ ہم دل سے شکر گزار ہیں کہ آپ اس چینل پر تشریف لے کر آئے۔ آج ہم جانتے ہیں سورہ یاسین کے بارے میں۔ سورہ یاسین پڑھنے اور سننے کے فائدے، اس کی بے شمار برکتیں، اس کو پڑھنے سے ہمیں کیا ملتا ہے اور اس کو پڑھنے سے ہمیں کیا کیا فائدہ ہوتا ہے۔ اگر کوئی بندہ پڑھ سکتا ہے تو پڑھنے کے فائدے، اگر نہیں پڑھ سکتا تو صرف سننے سے ہمیں کیا کیا فائدہ نصیب ہوگا، کیا کیا فائدہ ملے گا، اس کے سارے ہی فضائل، اس کی ساری برکتیں آج ہم جانتے ہیں۔ سورہ یاسین جو ہے وہ سورہ مکی ہے، اور اللہ تبارک و تعالی نے اس سورت کو اتنی فضیلتیں، اتنی عظمتیں بخشی ہیں کہ اس سورہ یاسین کو قرآن عظیم کا دل کہا گیا ہے۔ اللہ کے نبی صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ ہر ایک چیز کا دل ہوتا ہے، ایسے ہی قرآن عظیم کا دل سورہ یاسین ہے۔ یعنی سورہ یاسین کی اتنی خوبصورت تلاوت اور اس کی تلاوت کرنے کا شرف اور اس کی برکت اتنی ہے کہ اللہ کے نبی صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ جو بندہ ایک مرتبہ اگر سورہ یاسین پڑھتا ہے یا سنتا ہے یا لکھتا ہے تو اللہ تبارک و تعالی ایک مرتبہ پڑھنے سننے سے اس کو 10 مکمل کلام مجید پڑھنے سننے دیکھنے لکھنے کا ثواب عطا فرماتا ہے۔ یعنی اگر پڑھی ہے تو پڑھنے کا ثواب عطا فرماتا ہے، اور اگر سنی ہے تو سننے کا ثواب عطا فرماتا ہے۔ تو سورہ یاسین کی اتنی بے شمار برکتیں ہیں۔ اللہ کے نبی صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ اس کو اپنے مرحومین، یعنی جو قریب مرگ ہوں، یعنی جو کہ وہ ہوں بیمار ہوں تو بیماری کی حالت میں ہوں اور وہ موت کے وقت کے قریب ہوں، یعنی جب وہ حالت نزا کے وقت میں ہو تو ان کے پاس میں پڑھا کرو، کیونکہ ان کے لیے وہ آسانی بھی ہوتی ہے اور ان کی روح آسانی کے ساتھ قبض بھی ہو جاتی ہے۔ اور اللہ تبارک و تعالی پڑھنے کی برکت سے 10 فرشتوں کو نازل فرماتا ہے، جس کی برکت سے اللہ تبارک و تعالی کی بارگاہ میں وہ سفارش کرتے ہیں اور دعا کرتے ہیں، مولا اس بندے کی بخشش عطا فرما۔ اس کے جنازے میں بھی شامل رہتے ہیں اور اس کے لیے دعائیں مغفرت بھی کرتے ہیں۔ تو سورہ یاسین پڑھنے کے بے شمار فائدے ہیں۔ اگر کوئی بندہ پریشان ہے، اس پریشانی سے نجات کے لیے پڑھنا چاہتا ہے تو سورہ یاسین کو ایک وقت مقرر کر لے، اگر پڑھ سکتا ہے تو پڑھے، اگر نہیں پڑھ سکتا تو صرف سن لے، اور سنتے سنتے دعا کرے اللہ کی بارگاہ میں، پوری سورہ یاسین مکمل سن کر دعا کرے اللہ کی بارگاہ میں، تو انشاءاللہ تبارک و تعالی اس کی تمام پریشانیوں کو اللہ پاک دور عطا فرما دے گا۔ اور اگر کوئی بیمار ہے تو پڑھ کر سن کر اس پانی پر دم کر کے پیے، اللہ کی بارگاہ میں دعا کرے تو اللہ تبارک و تعالی جو بیمار ہوگا اس کو شفا عطا فرمائے گا۔ اگر کوئی قرض میں مبتلا ہے تو قرض سے نجات کے لیے بہت ہی بہتر ہے۔ اگر کسی بندے کی دکان میں، گھر میں، کاروبار میں، رزق میں برکت نہیں ہو رہی، پیسے میں، تو اس برکت کے لیے سنے تو دکان میں اس کے جو ہے دکان میں خیر و برکت ہوگی، دکان میں گراہک آنا شروع ہو جائیں گے اور اس کی تمام تنگ دستیاں، تمام تنگیاں دور ہو جائیں گی، بندشیں ٹوٹ جائیں گی، اور اللہ تبارک و تعالی غیب سے رزق کے دروازے کھول دے گا اور ہر طریقے سے اس کی اللہ پاک مدد فرمائے گا۔ ایسی جگہ سے اس کے لیے ترقی رزق عطا کرے گا اللہ تعالیٰ کہ اس کا گمان تک نہیں پہنچے گا، کیونکہ جو اللہ پر پختہ یقین رکھتا ہے تو اللہ تعالیٰ اس کو اس طریقے سے عطا کرتا ہے کہ اس کا گمان بھی نہیں پہنچ سکتا۔ تو تھوڑے دیے ہوئے اللہ کے رزق پر راضی رہیں اور اس کا شکر کریں تو اللہ تعالیٰ صبر و شکر کی وجہ سے اس کے رزق میں برکت عطا فرمائے گا۔ اب آئیے ہم پڑھتے ہیں، آپ سماعت کیجئے اور فون کو ایک سائڈ میں رکھ دیجئے، ایئر فون وغیرہ لگا لیجئے، اپنے دکان مکان گھر میں یا کسی جگہ پر جس جگہ پر بھی ہیں آپ سنیے، تو انشاءاللہ تبارک و تعالیٰ تمام بگڑے ہوئے کام بنتے ہوئے نظر آئیں گے۔ چلیے اب ہم پڑھتے ہیں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، یاسین والقرآن الحکیم
إنك لمن المرسلين على صراط مستقيم تنزيل العزيز الرحيم لتنذر قوما ما أنذر آباؤهم فهم غافلون لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقمحون وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون وسواء عليهم أأنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب فبشره بمغفرة وأجر كريم إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام مبين واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاءها المرسلون إذ أرسلنا إليهم اثنين فكذبوهما فعززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين قالوا إنا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم منا عذاب أليم قالوا طائركم معكم أئن ذكرتم بل أنتم قوم مسرفون وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون أتخذ من دونه آلهة إن يردني الرحمن بضر لا تغني عني شفاعتهم شيئا ولا ينقذون إني إذا لفي ضلال مبين إني آمنت بربكم فاسمعون قيل ادخل الجنة قال يا ليت قومي يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين وما أنزلنا على قومه من بعده من جود من السماء وما كنا منزلين إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون يا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون ألم يروا كما أهلكنا قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون وإن كل لما جميع لدينا محضرون
وآية لهم الأرض الميتة وأحييناها وأخرجنا منها حبا فمنه يأكلون وجعلنا فيها جنات من نخيل وأعناب وفجرنا فيها من العيون ليأكلوا من ثمره وما عملته أيديهم أفلا يشكرون سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون وآية لهم الليل نسلخ منه النهار فإذا هم مظلمون والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم والقمر قدرناه منازل حتى عاد كالعرجون القديم لا الشمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار وكل في فلك يسبحون وآية لهم أنا حملنا ذريتهم في الفلك المشحون وخلقنا لهم من مثله ما يركبون وإن نشأ نغرقهم فلا صريخ لهم ولا هم ينقذون إلا رحمة منا ومتاعا إلى حين وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون وما تأتيهم من آية ربهم إلا كانوا عنها معرضين وإذا قيل لهم أنفقوا مما رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا ونطعم من لو يشاء الله أطعمه إن أنتم إلا في ضلال مبين ويقولون متى هذا البعد إن كنتم صادقين ما ينظرون إلا صيحة واحدة تأخذهم وهم يخصمون فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون ونفخ في الصور فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون إن كانت إلا صيحة واحدة فإذا هم جميع لدينا محضرون فاليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون إن أصحاب الجنة اليوم في شغل فاكهون هم وأزواجهم في ظلال على الأرائك متكئون لهم فيها فاكهة ولهم ما يدعون سلام قولا من رب رحيم وامتازوا اليوم أيها المجرمون ألم نعهد إليكم يا بني آدم ألا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين وأن اعبدوني هذا صراط مستقيم ولقد أضل منكم جبلا كثيرا أفلم تكونوا تعقلون هذه جهنم التي كنتم توعدون اصلوها اليوم بما كنتم تكفرون اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون
ولو نشاء لطمسنا على أعينهم فاستبقوا الصراط فأنى يبصرون ولو نشاء لمسخناهم على مكانتهم فما استطاعوا مضيا ولا يرجعون ومن نعمره ننكسه في الخلق أفلا يعقلون وما علمناه الشعر وما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين لينذر ما كان حيا ويحق القول على الكافرين أولم يروا أنا خلقنا لهم مما عملت أيدينا نعاما فهم لها مالكون وذللناها لهم فمنها ركوبهم ومنها يأكلون ولهم فيها منافع ومشارب أفلا يشكرون واتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون لا يستطيعون نصرهم وهم لهم جند محضرون فلا يحزنك قولهم إنا نعلم ما يسرون وما يعلنون أولم ير الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو خصيم مبين وضرب لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام وهي رميم قل يحييها الذي أنشأها أول مرة وهو بكل خلق عليم الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون ياسين والقرآن الحكيم إنك لمن المرسلين على صراط مستقيم تنزيل العزيز الرحيم لتنذر قوما ما أنذر آباؤهم فهم غافلون لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقمحون وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون وسواء عليهم أأنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب فبشره بمغفرة وأجر كريم إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام مبين واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاءها المرسلون إذ أرسلنا إليهم اثنين فكذبوهما فعززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون
قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين قالوا إنا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم منا عذاب أليم قالوا طائركم معكم إن ذكرتم بل أنتم قوم مسرفون وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون أتخذ من دونه آلهة إن يردني الرحمن بضر لا تغن عني شفاعتهم شيئا ولا ينقذون إني إذا لفي ضلال مبين إني آمنت بربكم فاسمعون قيل ادخل الجنة قال يا ليت قومي يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين وما أنزلنا على قومه من بعده من جود من السماء وما كنا منزلين إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون يا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون ألم يروا كما هلكنا قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون وإن كل لما جميع لدينا محضرون وآية لهم الأرض الميتة وأحييناها وأخرجنا منها حبا فمنه يأكلون وجعلنا فيها جنات من نخيل وأعناب وفجرنا فيها من العيون ليأكلوا من ثمره وما عملته أيديهم فلا يشكرون سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون وآية لهم الليل نسلخ منه النهار فإذا هم مظلمون والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم والقمر قدرناه منازل حتى عاد كالعرجون القديم لا الشمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار وكل في فلك يسبحون وآية لهم أنا حملنا ذريتهم في الفلك المشحون وخلقنا لهم من مثله ما يركبون وإن نشأ نغرقهم فلا صريخ لهم ولا هم ينقذون إلا رحمة منا ومتاعا إلى حين وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون وما تأتيهم من آية ربهم إلا كانوا عنها معرضين وإذا قيل لهم أنفقوا مما رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا ونطعم من لو يشاء الله وطعمه إن أنتم إلا في ضلال مبين ويقولون متى هذا البعد إن كنتم صادقين ما ينظرون إلا صيحة واحدة تأخذهم وهم يخصمون
فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون ونفخ في الصور فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما بعد الرحمن وصدق المرسلون إن كانت إلا صيحة واحدة فإذا هم جميع لدينا محضرون فاليوم لا تظلم نفس شيء ولا تجزون إلا ما كنتم تعملون إن أصحاب الجنة اليوم في شغل فاكهون هم وأزواجهم في ظلال على الأرائك متكئون لهم فيها فاكهة ولهم ما يدعون سلام قولا من رب رحيم وامتازوا اليوم أيها المجرمون ألم نعهد إليكم يا بني آدم ألا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين وأن اعبدوني هذا صراط مستقيم ولقد أضل منكم جبلا كثيرا أفلم تكونوا تعقلون هذه جهنم التي كنتم توعدون اصلوها اليوم بما كنتم تكفرون اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون ولو نشاء لطمسنا على أعينهم فاستبقوا الصراط فأنى يبصرون ولو نشاء لمسخناهم على مكانتهم فما استطاعوا مضيا ولا يرجعون ومن نعمره ننكسه في الخلق أفلا يعقلون وما علمناه الشعر وما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين لينذر ما كان حيا ويحق القول على الكافرين أولم يروا أنا خلقنا لهم مما عملت أيدينا أنعاما فهم لها مالكون وذللناها لهم فمنها ركوبهم ومنها يأكلون ولهم فيها منافع ومشارب أفلا يشكرون واتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون لا يستطيعون نصرهم وهم لهم جند محضرون فلا يحزنك قولهم إنا نعلم ما يسرون وما يعلنون أولم ير الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو خصيم مبين وضرب لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام وهي رميم قل يحييها الذي أنشأها أول مرة وهو بكل خلق عليم الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون
فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون آمنت بالله صدق اللہ العظیم۔ یہاں سے سورہ یاسین 2 مرتبہ مکمل ہو گئی۔ اب آئیے ہم چھوٹی سی دعا کرتے ہیں۔ یا اللہ تبارک و تعالی جو دعا کی ہے، جو سورہ یاسین پڑھی ہے مولا، اس کے مختصر سی اس میں دعا کر رہے ہیں مولا تبارک و تعالی پڑھنے میں کوئی غلطی ہو، سننے میں کوئی غلطی ہو، معاف عطا فرما، حضور کے وسیلے سے درگزر عطا فرما، ہماری اس پڑھنے سننے کو اپنی بارگاہ میں قبول عطا فرما۔ یا اللہ جس نے جس مقصد کے لیے پڑھی سنی ہے مولا، سب کے پڑھنے سننے کو قبول فرما، اس کے اس جائز مقصد میں کامیابی کامرانی عطا فرما۔ یا اللہ ہر بلا ہر ببا سے سب کی حفاظت عطا فرما، سب کے ایمان عقیدے جان مال عزت آبرو کی حفاظت فرما، سب کی ہی دکان میں مکان میں رزق میں کمائیوں میں کھیت میں کھلیان میں پیسے میں رزق میں کاروبار میں برکت ترقی عطا فرما۔ یا اللہ سب کی ایمان عقیدے جان مال کی حفاظت عطا فرما، حالات ہندوستان کو بہتر عطا فرما، سب کو آپس میں بھائی چارے کے ساتھ زندگی گزارنے کی توفیق عطا فرما۔ یا اللہ جو پریشان ان کی پریشانیوں کو دور عطا فرما، جو بیمار ہیں مولا انہیں شفا عطا فرما، جو قرض میں مبتلا ہیں قرض سے نجات عطا فرما، جو بے اولاد ہیں مولا انہیں نیک صالح اولاد عطا فرما۔ یا اللہ جو غیر مقدمے میں پھنسے ان کو رہائی عطا فرما، یا اللہ جو غیر مقدمے میں پھنسے ان کو رہائی عطا فرما، فلسطین و غزہ کے مظلوم مسلمانوں کی حفاظت عطا فرما۔ یا اللہ مسلمانوں کو اپنے حالات کو بہتر کرنے کی توفیق عطا فرما، نمازیں پنجگانہ و جماعت ادا کی توفیق عطا فرما، رزق حلال عطا فرما، رزق حرام سے بچنے کی توفیق عطا فرما۔ یا اللہ ہم سب کو خانہ کعبہ مدینہ منورہ کا دیدار نصیب عطا فرما۔ یا اللہ تو رحمان ہے، سب پہ رحم عطا فرما، سب پر کرم عطا فرما، تو مولا ستار ہے، سب کے عیبوں کی پردہ پوشی عطا فرما۔ یا اللہ ہمارے والدین کے گناہوں کو معاف عطا فرما، ان کا سایہ قائم و دائم عطا فرما، ان کے عزت و احترام کی ہمیں توفیق عطا فرما، ان سے زبان درازی کرنے سے ہم سب کی حفاظت عطا فرما۔ یا اللہ ہمیں اس تمام پر مولا تو رحمان ہے، ہمیں اس تمام حقہ بات اور حق بات پر عمل کرنے کی توفیق عطا فرما، ہم سب کا خاتمہ بالخیر عطا فرما۔ دکھا دے یا الہی وہ مدینہ کیسی بستی ہے جہاں پر رات دن مولا تیری رحمت برستی ہے، جب دم واپسی اللہ لب پر لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔